السلام عليكم. كي دايرين خوتي لاباس عليهم؟ وقيلا كان شفت واحد كومنتير قلتوا لي في تاتانسيو جي فاتانسيو مساكين مسكينه جي بور جي بور او لا لا جي بور. Allez, jeunes, ils vont me faire, je ne sais pas qu'est-ce qu'ils vont me faire quand je vais rentrer en France. Qu'est-ce qu'on veut me faire? Là, une bombe? Oui. Siro, siro, tradmo à l'horoscope. Deh, à l'horoscope. Anna ramakan goul. Anna makan goul hada, ou la hada, ou la hada. Anna kan hadar, la nas li mekeh tarmouch le bled. Kan hadar, la nas. اللي ما كيحتارموش سيدنا كنهضر على الناس اللي كارهين سيدنا ويحيى الملك ويعيش سيدنا ويخليه لينا غطى نتاع رجلينا ونتاع راسنا الله يخليه لينا سيدنا. انا ما كنقولكمش راكم بغيو بالسيف سيدنا، انا كنبغيه انا كنبغي عاوتاني جو دي با سيتي فو محمد ولا ميمون ولا قدور ولا نتوما خصكم كانديلي نتوما خصكم الحماق. هذاك الشيء اللي درتو ماشي سي با نورمال. أربعة نتاع الشوابن اللي ماتوا تحرقوا، أربعة والصورة إيش مظن دي تمسي أربعة سقاذنا يهندي التصوية ما يمي غامثني عو إيه بالصورة أني شك تخصد يما شتمث حنا شتمث خات شتمث أتشمال إيه بالصورة فغند أثقيمن في الكراسة تومو بين دو قزنت حد يلو حاسبيتا حد يموت. شوف يا كاتر فيو كي سون مور أون نور دو فرانس باسكو يسون سورتي بوغ بران ليغ إيزيتي أسي سور لي با يا دي فواتور كي ديسبلوزي إيسون مور يا كان يا نائين كي لي مورت يا نا تخوا كي سون لوبيتال. La voiture de ma fille, la moitié brûlée. C'est pour ça que j'ai parlé. Maintenant, vous n'avez pas le droit de me dire « Faites attention ». D'accord? Je vous emmerde. Je vous emmerde. Je vous emmerde. D'accord? Je vous emmerde. من غاوم الجث ولا عندكم شي حاجة ارميوها عليا. انا عندي بيانتو 66 سي جي في موغيغ جمانفو متوا تي فون زون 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 سيختو الحبس نتاع العكاشة تا كومبري. راه عندي لي سيدي لي سيدي لي سيدي نتاعكم راهم مسجلين عندي فيلا قلتو كلشي في سيدنا لي سيدي سون لا دودا. غير نمشي نقدمهم غادي تجبدو فيما راكم صحابكم كديروا لي كومنتير وكنخليها. ملي كتقولوا لي سيدك دار سيدك دار سيدك دار سيدك دار غادي نحط لي سيدي وعاود واحد الخطره نحطهم. مي انا امنين ندوزو جي فو زاميرد جي فو زاميرد داكوغ باردو متبعين تاعي العزاز
متبعين تاعي العزاز كنبغيكم سمحوا لي يا متبعين تاعي العزاز باردو من فن تاعي جي فوز ام براس تري تري فو موا جو سوي با ميشانت لو سويلا كي مانسولت الى مانجي شي موا الى بي شي موا الوين صافا Maintenant, il est en train de m'insulter parce qu'il n'aime pas le roi. Alors moi, je l'aime le roi. Moi, j'adore le roi. Je l'adore. Mais toi, tu es là-dedans. Sidi. D'abord, je n'ai pas de l'ironie en français. Je n'ai pas de l'ironie un par un. Et je vous emmerde. Assalamu alaikum. Même je suis âgée. Je suis YouTube. YouTube m'accepte. Mais vous, vous ne savez même pas parler arabe. Assalamu alaikum. Je vous embrasse. Passez le bonjour à tout le monde. Moi, je parle pas de mal de vous. Je dis vive le roi. Vive le roi. Mais vous, vous n'êtes pas content. Moi, j'adore le roi. C'est notre roi. Maintenant, Amine Dozo. Assalamu alaikum.